گرانو منوالو دا گانا منگو فرمائش دا سینئر رہنما تحریک انصاف دلم محمد نجیب خان ممن او سینئر قبائلی رہنما اجاز خان مساخیت سینئر رہنما تحریک انصاف عطا الرحمن اور منشی خان غنم شاہ سینئر رہنما تحریک انصاف شبیر شنواری دنگار سینئر یوت رہنما تحریک انصاف سفیر دان اور خیر فرمائش ساجد خان ممن تھا ڈالی کو ساجد مومن سبا وطن کے خوشحالی راضی دامے دے گمان چ تبدیل راضی ساجد مومن سبا وطن کے خوشحالی راضی دامے دے گمان چ تبدیل راضی دامے دے گمان چ تبدیلی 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 وطن کے ختم بورانیشی ساجد مومن چی منیشی وطن کے ختم بورانیشی سرشم بگل چی خوشبوئی بادس پر لی رازی دامے دے گمان چی تبدیل رازی دامے دے گمان چی تبدیل رازی ساجد مومن سبا وطن کے خوشحالی رازی دامے دے گمان چی تبدیل رازی دامے دے گمان چی تبدیلی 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 نمی دے نجیب مشہور دے پا کپتان بانے سرمال بے للو تا تیار دے پا عمران بانے نمی دے نجیب نمی دے نجیب مشہور دے پا کپتان بانے سرمال بے للو تا تیار دے پا عمران بانے نمی دے نجیب شازل می دیو کزاڑا دی سپوٹ لی خزی کباڑا دی کشازل می دیو کزاڑا دی ہرا گوسا کی چغی والشی اوش میلی رازی دامے دے گمان چی تبدیل رازی دامے دے گمان چی تبدیل رازی ساجد مومن سبا وطن کے خوشحالی رازی دامے دے گمان چی تبدیل رازی دامے دے گمان چی تبدیلی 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 تبدیل رازی ساجد مومن سبا وطن کے خوشحالی رازی دامے دے گمان چ تبدیل رازی دامے دے گمان چ تبدیلی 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 تبدیلی
تبدیلی تبدیلی حاجی شه برزمان کار کندالنگار دی رازی چی دوار ورشو سکورا را دا چمچا مار دی رازی چی دوار ورشو سکورا را دا چمچا مار دی حاجی شه برزمان کار کندالنگار دی رازی چی دوار ورشو سکورا را دا چمچا مار دی رازی چی دوار ورشو سکورا را دا چمچا مار د مختصر سو پقریبی د بخمو نیر مومن مصری بی نور بیانو نا بای رستو تفصیلی رازی دامی دے گمان چی تبدیلی رازی دامی دے گمان چی تبدیلی رازی ساجد مومن سبا وطن کے خوشحالی رازی دامی دے گمان چی تبدیلی رازی دامی دے گمان چی تبدیلی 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 تبدیلی